السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ اڄ راجدھانی دی کہاݨی شروع کریندے پئے ہیں۔ راولپنڈی چ ودے ہیں تے اسلام آباد ویندے پئے ہیں، نال نال سفر وی کریندے ہیں تے تہاکوں راجدھانی دی کہاݨی وی ݙسیندے ہیں۔ راجدھانی دے وچ وݙی کہاݨی جیڑھی ہے، او اڄ کل مذاکرات دی ہے۔ پاکستان تحریک انصاف تے حکومت دے مذاکرات، کمیٹی بݨی ہئی۔ 23 دسمبر کوں پہلی میٹنگ تھئی کمیٹی دی۔ اوں میٹنگ دے وچ جیڑھا ہے، اے آکھیا ڳیا ہا کہ پی ٹی I جیڑھا ہے اپݨے تحریری معروضات پیش کریسی، مطالبات پیش کریسی، تے حکومت انہیں مطالبات اتے غور کریسی، اپݨا ولدا ݙیسی، جواب ݙیسی۔ اجلاس تھیا، کمیٹی نے، پاکستان تحریک انصاف دی کمیٹی دے جیڑھے ممبران ہن، صرف ترے پہلے اجلاس وچ شریک تھئے، ست ممبران تے مشتمل کمیٹی، باقی ممبر باوجود پیش نہیں تھئے۔ ݙوجھا اجلاس تھیا 2 جنوری کوں، اوندے وچ وی کمیٹی دے باقی ممبران پی ٹی I دے تاں حاضر تھئے، شریک تھئے، لیکن تحریری معروضات یا مطالبات ݙوجھے اجلاس وچ ہی پیش نہ کیتے۔ انہاں نے مطالبہ اے رکھیا جو بانی پی ٹی I جناب عمران خان صاحب نال کمیٹی ممبران دی ملاقات کرواؤ تے او انہاں دی ہدایات دے مطابق جیڑھا ہے اڳوں فیصلے کریسن اور انہاں دی ہدایات دے مطابق جیڑھا ہے تحریری معروضات پیش کرݨے، مطالبات ݙیوݨے، نہیں ݙیوݨے، ایندا فیصلہ کریسن۔ او ملاقات پہلے آکھیا ڳیا ہا کہ شاید سنوار تھیسی، سنوار نہیں تھی سڳی ملاقات۔ کل کوشش وی کیتی ڳئی ہے، بیرسٹر گوہر نے وی ڳالھ کیتی ہے کہ او بشریٰ بی بی we پہنچے ہن اتھاں۔ کل 190 ملین پاؤنڈ کیس the فیصلہ وی سݨایا ونڄݨا ہا، جیڑھا نہیں سݨایا ڳیا، اوندے واسطے وی ہک نویں تاریخ ݙے ݙتی ڳئی ہے۔ تے ول جیڑھا ہے، کل ہی عمران خان صاحب دے وکیل ہن فیصل چوہدری صاحب، انہاں نے رات ہک ٹی وی پروگرام وچ آکھیا ہے جو اساں عدالت دے وچ وی درخواست ݙے ݙتی ہے کہ کمیٹی کوں خان صاحب نال ملاقات دی اجازت ݙتی ونڄے۔ تے عمران خان صاحب دی ہمشیرہ علیمہ خان صاحبہ نے کل جیڑھا ہے اڈیالہ جیل توں ملاقات دے بعد گفتگو کیتی تے اے آکھیا ڳیا کہ حکومت نے عمران خان صاحب کوں پہلے 3 سال چپ رہوݨ دی ڳالھ کیتی کہ 3 سال خان صاحب چپ رہسن تے او انہیں کوں بیرون ملک بھیج ݙتا ویسی۔ ول 6 مہینے دا آکھیا ڳیا، ول ایویں 2 سال دا وی آکھیا ڳیا تے ول انہیں کوں اے آفر وی کیتی ڳئی کہ بنی گالا اساں شفٹ کر ݙیندے ہیں۔ تے خان صاحب نے آکھیے کہ او ایں طرح دی کوئی ڈیل یا این آر او قبول نہ کریسن۔ انہاں دے جیڑھے کیسز ہن، او سارے دے سارے کیسز عدالت دے ذریعے حل کراوݨ چاہندن۔ خان صاحب دا جیڑھا اے بیان ہے، رات کوں پاکستان تحریک انصاف دے سپوکس پرسن we ہن وقاص اکرم، شیخ وقاص نے ڳالھ کیتی ہے کہ جی پی ٹی I کہیں صورت وچ وی لکھ کے نہ ݙیسی، اگر اساں لکھ کے ݙے ݙتا تاں حکومت جیڑھا ہے اے واویلا کریسی کہ انہاں نے این آر او گھن گھدے۔ اساں بانی پی ٹی I دی رہائی جیڑھی ہے ایں طریقے نال بالکل نہیں چاہندے۔ ایں ڳالھوں اے بھل ونڄے کہ حکومت کہ اساں انہاں کوں لکھ ݙیسوں کہ عمران خان صاحب کوں رہا کیتا ونڄے، اساں اے کہیں صورت وچ لکھ کوں ݙیوݨ کوں تیار کائنی۔ ول اے تھیا کہ کل خان صاحب نے ہک باقاعدہ ٹویٹ وی کر ݙتا۔ اوں ٹویٹ دے وچ خان صاحب نے سخت لہجہ اختیار کیتا۔ خان صاحب نے آکھیا کہ میرے اتے دباؤ سٹیا ویندا پئے، 190 ملین پاؤنڈ کیس the فیصلہ نہیں سݨایا ویندا پیا۔ تے انہاں نے مذاکرات دی ڳالھ وی کیتی کہ کھلی نیت نال انہاں نے آکھیے کہ اساں کمیٹی بݨائی ہے پاکستان دی خاطر، تے اوہا کمیٹی ہی مذاکرات کریسی۔ تے باقی جیڑھا ڳالھیں چلدیاں پئن، وچوں ہک ڳالھ اے وی خبر آئی ہے کہ بشریٰ بی بی وی شاید کہیں ٻی جاہ تے مذاکرات شروع کر ݙتے، انہاں دا ملاقاتاں تھئن پشاور دے وچ۔ تے ایندی تردید وی کل علیمہ خان نے وی کیتی ہے تے خان صاحب نے وی کر ݙتی ہے۔ ݙوجھی طرفوں عرفان صدیقی صاحب جیڑھے ترجمان ہن حکومتی کمیٹی دے، اے جیڑھی مذاکرات واسطے سردار ایاز صادق نے قائم کیتی ہے، حکومت نے قائم کیتی ہے۔ سردار ایاز صادق دی زیر صدارت اجلاس وچ اے کمیٹی ٻاہندی وی ہے تے اوندے ترجمان عرفان صدیقی صاحب ہن۔ او آہدن کہ اساں تاں بھالا کیتی ٻیٹھے ہیں، خان صاحب دی جیڑھی کمیٹی ہے او تحریری معروضات گھن آوے، کوئی اپݨا مطالبات، چارٹر آف ڈیمانڈ گھن آوے تے ول اساں ݙیکھسوں۔ انہاں نے اے وی آکھیے کہ عمران خان صاحب نے 31 جنوری تک ڈیڈ لائن we ݙتی ہے، لیکن صورتحال اتھائیں دی اتھائیں کھڑی ہے جتھاں جیڑھی پہلے ݙینہہ 22 دسمبر، 23 دسمبر کوں کھڑی ہے کہ پیش رفت، ہک کسیرا پیش رفت نہیں تھئی۔ لڳدا ایویں ہے کہ اے سنجیدہ کوئی نہیں پاکستان تحریک انصاف والے۔ اگر اے سنجیدہ ہوون ہا تاں جیڑھا کمیٹی اجلاس دا پہلا اعلامیہ ہا تے ول ݙوجھا اعلامیہ ہا، اوندے وچ پاکستان تحریک انصاف نے باقاعدہ منیا ہا، تسلیم کیتا ہا کہ او اپݨے تحریری مطالبات جیڑھے ہن او پیش کریسن۔ او پتہ نہیں کیوں مطالبات پیش نہیں کریندے پئے، گریز کیوں کریندے پئے، اے ڳالھ سمجھ توں بالاتر ہے۔ اے ڳالھ جناب عالی سامݨے آئی ہے۔ عرفان صدیقی صاحب دی طرفوں۔ خواجہ آصف نے رات ہم ٹی وی دے ہک پروگرام دے وچ آکھیے جو اے جیڑھا ہے، پی ٹی I جیڑھا ہے، اے 20 جنوری توں پہلے تک تاں اے کہیں صورت چ مذاکرات کامیاب نہ تھیوݨ ݙیسی۔ اے بھالا گھندی پئی ہے ڈونلڈ ٹرمپ دا کہ او حلف چاوے تے ول کوئی دباؤ شباؤ اتوں سٹواون، برطانیہ توں، امریکہ توں۔ انہاں دے ایجنڈے جیڑھے ہن ٻئے ہن، اے پتہ نہیں کیا چاہندن، کیا نہیں چاہندے۔ اے تاں تھی ڳئی سئیں مذاکرات دی کہاݨی۔ مذاکرات اتھیں اڄ ول رات فیصل چوہدری نے اے ڳالھ وی کیتی ہے کہ رانا ثناء اللہ نے وی کوشش کیتی ہے تے اسپیکر ایاز صادق نے وی کوشش کیتی ہے کہ کہیں طرح میں مذاکراتی کمیٹی کوں جیڑھا ہے خان صاحب نال ملݨ ݙتا ونڄے۔ پتہ نہیں کون ایہو جہے لوگ ہن جیڑھے اے ملݨ نہیں پئے ݙیندے۔ کوئی عناصر ہن حکومت دے اندر ہی جیڑھے اے مذاکرات کامیاب نہیں تھیوݨ ݙیندے پئے۔ بہرحال اے مذاکرات دی کہاݨی ہے، مذاکرات دی ڳالھ ہے۔ ہک پاسوں پی ٹی I آہدی ہے کہ او جیڑھا ہے نہیں چاہندے کہ کوئی کہیں طرح دی ڈیل ہووے، این آر او ہووے۔ ݙوجھی طرفوں مذاکرات واسطے کوششاں وی کریندے پئے ہن، حتیٰ کہ حکومت کنے زیادہ اٻاہلے ہن، درخواستاں وی ݙتی کھڑن عدالت وچ کہ مذاکراتی کمیٹی کوں اجازت ݙتی ونڄے کہ او خان صاحب نال ملاقات کرے، ہدایات گھنے تے ڳالھ اڳوں تے ودھے۔ ݙوجھی طرفوں کہاݨی اے ہے کہ حکومت بھالا کیتی ٻیٹھی ہے۔ حکومت دا خیال اے ہے کہ اے لکھ ݙیسن۔ ظاہر ہے انہاں دے وݙے مطالبات جیڑھے ہن پہلے ݙینہہ کنے سامݨے آندے پئن۔ پہلے تاں ٻہوں وݙے مطالبے ہن، 26ویں آئینی ترمیم کوں رول بیک کراوݨا ہا تے 8 فروری دے انتخابات دی جیڑھی دھاندلی، مینڈیٹ دی چوری، او واپس کراوݨی ہئی۔ او مطالبات ہݨ کتھائیں پچھوں تے رہ ڳئن۔ ہݨ صرف ݙو مطالبے ہن بچن، جنہیں دا بار بار تذکرہ پیا تھیندے، جنہیں اتے ڳالھ پئی تھیندی ہے۔ ہک مطالبہ اے ہے کہ خان صاحب تے سیاسی کارکنیں دی رہائی۔ ݙوجھا مطالبہ ہے 9 مئی تے 26 نومبر دے جیڑھے واقعات ہن، انہاں دے اتے جوڈیشل کمیشن۔ ہݨ انہیں ݙو مطالبیں تے ڳالھ آ کھڑی ہے۔ ہݨ ݙیکھو، اے ہݨ مطالبات کݙاں تک لکھ کے ݙیندن، نہیں ݙیندے، لکھ کے نہ ݙیسن تاں کیا تھیسی، لکھ کے ݙیسن تاں کیا تھیسی۔ اے بہرحال اڳوں تے مذاکرات دی کہاݨی ٹرسی تے تہاکوں حال حویلہ کریسوں۔ ایں توں علاوہ راجدھانی دے وچ اڄ جیڑھی ٻی اہم پیش رفت جیڑھی متوقع ہے، او ظاہر ہے آئینی بینچ دے وچ اڄ عمران خان صاحب دی ہک درخواست دی سماعت ہک واری ول ہے۔ مبینہ دھاندلی، جی 8 فروری کوں مبینہ دھاندلی دے خلاف عمران خان صاحب نے ہک درخواست دائر کیتی ہئی، پہلے وی ٹیک اپ کیتی ہئی آئینی بینچ نے۔ پہلی سماعت دے وچ تاں خان صاحب دے جیڑھے وکیل ہن، انہاں نے اے آکھیا کہ انہاں دی تیاری کوئی نہیں تے وقت ݙتا ونڄے، انہاں نے وقت ݙے ݙتا ہا۔ تے اڄ جیڑھا ہے ہک واری ول اوں کیس دی سماعت ہے، ݙیکھݨا اے ہے کہ اڄ ایں درخواست تے کیا پیش رفت تھیندی ہے، خان صاحب دے وکیل پیش تھیندے نہیں تھیندے۔ ݙوجھی خبر اے ہئی، ایں توں علاوہ وی اہم کیس ہوسن آئینی بینچ دے وچ۔ تے جیڑھی ٻی اہم خبر او کرم دے حوالے نال ہے۔ کرم دے وچ قافلہ جیڑھا ہے ٹل دے وچ موجود ہے، ٹل توں روانہ تھیوݨے۔ ٹل کینٹ اچ 80 ٹرکیں تے مشتمل قافلہ ہے۔ اوں قافلے دے وچ ادویات ہن، خوراک ہے، تے باقی ضروریات زندگی دیاں چیزاں ہن، جیڑھیاں بھیڄݨن پارا چنار۔ ظاہر ہے اتھاں واقعات پیش آ ڳئے ہن۔ پہلے ہفتے والے ݙینہوار ونڄݨا ہا اتھاں قافلے نے، لیکن بدقسمتی نال اتھوں دا علاقہ ہے بگن، اتھاں اوندے قریب ڈپٹی کمشنر کرم دے اتے فائرنگ تھئی ہے، 50، 60 نامعلوم لوکاں فائرنگ کیتی ہے۔ تے ہݨ اوندی پیش رفت اے ہے کہ کجھ لوکیں دے اتے مقدمات تھی ڳئے تے گرفتاریاں وی عمل وچ آ ڳئے۔ دفعہ 144 وی اتھاں نافذ کر ݙتی ڳئی ہے۔ کل قافلہ روانہ تھیوݨا نہیں تھی سڳیا، اڄ ول امکان ہے کہ شاید اے قافلہ روانہ تھیوے، کیونکہ حکومت نے اے آکھیا ہوئے کہ جیڑھا امن معاہدہ تھیا ہا، او امن معاہدہ حالی قائم و دائم ہے۔ اوندے تحت ہی اے جیڑھے واقعات تھئن، او واقعات توں بعد جیڑھے گرفتاریاں تھئن، او اوندے تحت تھئن، مقدمے وی اوندے تحت درج تھئن۔ تے ہݨ صورتحال کیا بݨدی ہے، اڄ قافلہ اتھاں روانہ تھی سڳدے، نہیں تھی سڳدا، اے ساری اپڈیٹ تہاکوں شام کوں راجدھانی دی کہاݨی وچ ݙیسوں۔ ایں توں علاوہ کوئی خاص خبراں جیڑھیاں ہوسن، او وی تہاکوں ݙسیسوں۔ ٻیا کیا تھیندا پیا، کیا نہیں تھیندا پیا، اے ساریاں اپڈیٹس جیڑھا پیش رفت ہن، اے تہاݙے نال سانجھا کریسوں۔ اچھا جی، بڑی انٹرسٹنگ ہے خبر۔ اڄ وت انصار عباسی صاحب پی ٹی I دے حوالے نال، خاص طور تے بانی پی ٹی I دے مطالبات دے حوالے نال کافی عرصے توں خبراں ݙیندے آندن۔ اڄ انہاں نے ہک خبر ول ݙتی ہوئی ہے، ویندے ویندے تک میں کہ او خبر ݙسیندا ونڄاں۔ او اے ہے جو عمران خان کوں اڈیالہ جیل توں بنی گالہ منتقل کرݨ دی جیڑھی پیشکش کئیں کیتی ہے، کیونکہ ایہو سویں پیشکش نہ تاں جاری رسمی مذاکراتی عمل دے دوران کیتی ڳئی ہے تے نہ ہی حکومت تے تحریک انصاف دے درمیان بیک چینل مذاکرات وچ سامݨے آئی ہے۔ اے ہک سوال ہے کہ اے خان صاحب کوں اے جیڑھی بنی گالہ منتقل کرݨ دی پیشکش ہے، جیویں علیمہ خان نے آکھیے تے باقی لوگ وی پی ٹی I دے اے دعوے کریندے پئن کہ خان صاحب کوں حکومت دی طرفوں آفر کیتی ڳئی ہے کہ اے مطالبات جیڑھے ہن، اے جیڑھا ڳالھیں ہن، خان صاحب کوں اے پیشکش جیڑھی ہے، اے کیتی ڳئی ہے کہ تہاکوں جیڑھا ہے اساں بنی گالہ منتقل کر ݙیندے ہیں، یا ایں توں پہلے جیڑھی ہک پیشکش ہے کہ شاید خان صاحب ٻاہر چلے ونڄن یا خان صاحب خاموش رہ ونڄن 5 سال، تے ول جیڑھا ہے انہاں کوں رہا کرݨ دا یا بنی گالہ منتقل کرݨ دا سوچا ونڄ سڳدے۔ ایں حوالے نال خبر انصار عباسی صاحب لکھدن جو باخبر ذرائع دا آکھݨ ہے جو بیک چینل مذاکرات دے دوران تحریک انصاف دی طرفوں عمران خان کوں خیبر پختونخوا منتقل کرݨ دا مطالبہ کیتا ڳیا ہا، لیکن حکومت اوکوں قبول نہ ہا کیتا۔ اے مطالبہ پچھلے سال نومبر اچ ݙوہیں فریقیں دے درمیان تھیوݨ آلے بیک چینل مذاکرات دے دوران کیتا ڳیا ہا۔ انہاں ذرائع دا اصرار ہے جو وزیر اعلیٰ خیبر پختونخوا علی امین گنڈا پور عمران خان کوں راولپنڈی جیل توں خیبر پختونخوا منتقل کراوݨ چاہندے ہن، لیکن ݙوجھے فریق جیڑھا ہے ایندے اتے اتفاق نہ ہا کیتا۔ چند ݙینہہ پہلے ایں نمائندے علی امین گنڈا پور نال رابطہ کیتے تے انہاں ݙو ٹوک الفاظ دے وچ ایں ڳالھ دی تردید کیتی تے آکھیا جو انہاں کݙاہیں وی ایہو جیہاں کوئی مطالبہ نی کیتا۔ انہاں آکھیا جو میکوں نی معلوم کہ ایں معاملے اچ میݙا ناں کیوں گھدا ویندا پئے۔ انصار عباسی لکھدن، حال اچ اے خبر سامݨے آئی ہے جو عمران خان آکھے انہیں ہک ڈیل دی پیشکش کیتی ڳئی ہے، جیندے تحت انہاں کوں اسلام آباد اچ انہاں دی رہائش گاہ بنی گالہ منتقل کر ݙتا ویسی تاکہ او باقی وقت جیڑھا ہے جیل اچ گزار سڳن۔ انہیں دے وکیل فیصل چوہدری آکھیے کہ عمران خان دا آکھݨ ہے جو انہیں کوں بنی گالا منتقل کرݨ دی پیشکش کیتی ڳئی ہے۔ انہاں زور ݙتا جو او اوں ویلے تک کتھائیں نہ ویسن جݙاں تک بغیر کہیں مقدمے اچ گرفتار لوگیں کوں رہا نہیں کیتا ویندا۔ مطلب خان صاحب نے اے آفر اے آکھ کے ٹھکرا ݙتی ہے کہ بغیر مقدمے دے گرفتار لوگیں کوں پہلے رہا کیتا ونڄے، ول او ایں پیشکش دے بارے سوچیسن۔ دی نیوز ایں ڳالھ دی تصدیق کیتی ڳئی ہے، دی نیوز کوں ایں ڳالھ دی تصدیق کیتی ڳئی ہے جو ایسی کوئی پیشکش حکومت تے پی ٹی I دے درمیان جاری رسمی مذاکرات دے دوران کیتی ڳئی ہے تے نہ ہی بیک چینل مذاکرات دے دوران۔ انگریزی روزنامہ ڈان کجھ ݙینہہ پہلے اے خبر شائع کیتی ہئی کہ تحریک انصاف دے چیئرمین بیرسٹر گوہر بیک چینل رابطیں دی تصدیق کیتی ہے۔ لیکن اے وی لکھیا ہا جو حکام بنی گالا منتقل کرݨ دی کہیں پیشکش دے دعویں دی وی نفی کیتی، انہاں کوں مسترد کر ݙتا ہا۔ عمران خان کوں اڈیالہ توں انہاں دے بنی گالا گھر منتقل کرݨ دے بارے اچ حال ہی اچ مذاکراتی کمیٹی دے ہک اہم رکن دی نیوز کوں ݙسے جو عمران خان 2029 تک موجودہ نظام دے تسلسل کوں قبول کریندن تے اپݨی سیاست کوں اڳوں تے نہیں ودھیندے جیویں اے ودھاوݨ چاہندن۔ اشتعال انگیزی، تشدد تے فوج تے تنقید تے معیشت کوں نقصان پہنچاوݨ دے اقدامات توں گریز کریندن تاں پی ٹی I کوں اے جیڑھی ممکنہ پیشکش اے کیتی ونڄ سڳدی ہے۔ عرفان صدیقی نے تاہم ایں قسم دے کہیں پیشکش دے آفر بارے کوئی تصدیق نہیں کیتی۔ انہاں آکھیا ایہو جیہی کوئی ڳالھ کائنی۔ اے خبر ہئی انصار عباسی صاحب دی جیڑھی انہاں نے ݙتی ہے۔ تے راجدھانی دی کہانی جیڑھی ہے مذاکرات دے ارد گرد چلدی کھڑی ہے۔ باقی خیر خبراں جیڑھیاں ہن او تہاکوں نال نال ݙیسوں۔ شام کوں کیا خبر آندی ہے، کیا نہیں آندی، باقی شام کوں کریسوں ڳالھیں۔ ویندے ویندے ہک دفعہ ارداس ول کریساں کہ میرے ولاگ کوں شیئر لازمی کرݨے۔ یوٹیوب تے اگر ݙیہدے ٻیٹھے ہو تاں چینل بھی سبسکرائب کیتی ونڄو، ویڈیو کوں لائک بھی کیتی ونڄو، فیس بک تے بھی شیئر کرو، کمنٹ کرو، ایکس تے بھی اگر ݙیہدے ٻیٹھے ہو تاں کمنٹ بھی کرو، لائک بھی کرو تے ری پوسٹ بھی کر چھوڑو۔ اللہ سوہݨے دے حوالے۔